بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سکنچ کرم تحسان یا مرب العالمین نس یا جمعہ نماز پرنک توفیق عطا کر چھ اللہ تعالیٰ سکنچ کرم تحسان آز کر اللہ تعالیٰ نس ماہی مبارک اسندر پانچ جمعہ عطا یعنی آز اس ماہی مبارک قسم جمعہ اور الحمدللہ جنب گفیرہ و سیت بکی علیہ تو پگش انشاءاللہ عید الفطر چونکہ عید الفطر چھ پگا انشاءاللہ تو عید الفطر ام کے حوالہ اگر اس عوام الناس تعین واتن پن عید مبارک بچس بکی علیہ کی طرف عوام الناس بالخصوص اہل اسلامس اور ایمان والین لول برت محبت برت عید مبارک کران پیش اللہ تعالیٰ بنائیں عید پور امت مسلمس خطر خیر برکت رحمت تو فیوزات اور بے کرن اللہ تعالیٰ بالخصوص سانہ کشیر ہندس حالس پر رحم اور چونکہ الحمدللہ اس نش و ماہی مبارک یہ آخری دہ اور یہ اس نش و تشریف نوان یہ ماہی مبارک اور اچھ وچن ہم نے کیا کھویا اور ہم نے کیا پایا اچھ غور کرن کہ اس کیا آو حاصل مین گزارش تمام عوام الناس یم زن ماہی مبارک کی زیرتس روزدار اس آسان تلاوت اس کران ذکر اذکار اس کران تہجد پابندی اس کران بچس بار بار یہ ونان برائے مہربانی قرآن پرن ترزو نو ون ون قرآن مجید بند تھو یہ قرآن پرن ترزو ذکر اذکار کرن ترزو مسجد مز دن گھن ترزو چونکہ الحمد للہ رب العالمین یہ بنو تہ کورس اخ الحمد للہ تہ کورو اللہ تعالیٰ تقوا عطا پرہیز گزاری اس وری کس وری اس نندر وتن کہین تمس تہ گو عادت ماہی مبارک اندر برابر تھود یہ حض یہ تہجد وتن پانچ ٹائم یہ حض یہ نماز پڑھن وقتس پہ الحمد للہ مین گزارش یہ اہل اسلامس مین گزارش تمن روزدارن یہ ماہی مبارک پیغام یہ کہ یہ ماہی مبارک وین مشرون یہ ماہی مبارک تھزو یاد ام دتو تہ قرآن ام دتو تہ تلاوت ام دتو تہ پوز ام دتو تہ حیا ام دتو تہ یہ حض یہ خوف خدا ام دتو تہ الحمد للہ تقوا تہ ایمان ایمان زندگی ات کرزو رچ اور یہ اتھے کن ماہی اتھ کن ماہی مبارکس اندر سانی مسجد پاک آباد روز الحمد للہ مسجد آباد روز اتھے کن گھن برابر ہمن کہن رتن تہ مسجد پاک سانی انشاء اللہ آباد روز